سلام دوستان عزیز، امروز روز سوم است از چالش 75 روزه دیگه. میخواستم میره بگم که همیشه که این لباسی که ما ویدیو جور میکنم کالای کارم است. همیشه در ویدیو مرا که از این لباس دیدین بفهم که این لباس کارم است. صبحی که میبرم طرف کار باز کالای کارم میپوشم طرف کار میبرم. فعلا ما بدم طرف کمپا یا بچه ها فوتبال داره، روزانه نیم ساعت یک ساعت برای تفریح پارک بیایی طرف کمپا یکم طرف چکر بری یک جای خلوت بشین یکم هوای تازه بگیری یک کیف خاص میته. طبیعت آدم یکم خستگی آدم دوست میکنه دیگه. شما هم یکم وقت تفریح کنید. ما خود سر کارم هستم کی کالای کارم بودم بازم شما هم یک تفریح کنید. دوستانو دا ای کار کلی دیز همیشه دی کالوی سره سی ویدیو جوړوم هغه سیده دی لپاره سر سی روزم دا ای کار کلی هغه تر بیګا پورې همدغه را سره نو د ورځې خوانه بعضې وخت یو ساعت نیم ساعت داسې چکر راوځئ او لږ غوندې چکر وایي ګرځئ. دا صحت لپاره هم ښه او سړی طبیعت هم لږ راسته کوي. سړي ماغزه ګډ وډي د ښار منځ کې کار کې کاریګري سړی ډېر په عذابوي. دلته هلکان لګیا دي ویډیو در سره ګورئ او سپورټ کوي او تاسو په کمنټونو کې ولیکئ چې زه آینده کې سره کوم ویډیوګانې جوړې کړم او تاسو نظرونه څه دي. دوستان نظرهای خود کامنت کنید که در کامنت دوستا نظر خود در کامنت بنویسید. ما فارسیم دیگه اینقدر خوب نیست مدام گفتم بازم. سلام دوستان عزیز، سلام دوستان عزیز. امروز یکی از موتورهای رفیق ما ایدیالا خراب شده بود. ریموت موتورش بولتی خلاص کرده بود دیگه. یک بولتی برش آمدیم سر چوک پلخمری بولتی انداختیم. بس میرم طرف موتور خدا کنه زمین باشه روشن شود بس وار شد. غیر از اون دیگه موتور از اون مادگی است که پیش مستری دریا میبریم. اگر نشد پیش مستری دریا میبریم، تسلیم مستری دریا میکنیم دیگه. طرف چوک آمده بودیم. ایسی بیا یک دفعه ختم کنم. ایسی میگه نه آدم میرم میگه نه. ایسی بیا. اونا می سیاسار نیست خواهی دیالا است دایی یا هم طرف کوچه شهیدی اونجا لوحه شد باری شفیق قندیوال ما بزن کده بود